अस्सलाम वालेकुम दोस्तों, सबसे पहले दुरूद आका सल्लल्लाहु अलैहि वसल्लम पे। अल्लाहुम्मा सल्ली अला सय्यदना मुहम्मदिन नबील उम्मी व अला आलिहि व सहाबिहि व बारिक वसल्लम। आज हम आए हुए हैं हरम शरीफ और जुमे का दिन है और नमाज़ पढ़ने के लिए तो चलते हैं और हरम शरीफ की भी आपको ज़ियारत करवाते हैं, मदीना मुनव्वरा की। ये मेरे पीछे जो देख रहे हैं ये मस्जिद कमामा है। ये मस्जिद कमामा है और उसके साथ में मस्जिद अबू बकर सिद्दीक। और आज है जुमे का दिन और ये हरम शरीफ में काफ़ी लोग तादाद आए हुए हैं जो उम्रा करने के लिए। हुज्जाज पाकिस्तान से बल्कि पूरी दुनिया से आते हैं, सुभान अल्लाह। और मैंने सोचा कि क्यों ना इसका तमाम का वीडियोस बनाया जाए और तमाम दोस्तों को शेयर किया जाए। देखें ये आ रहे हैं इधर से, जहाँ इनकी रहाइश होती है, ये रहाइश की तरफ से ये आ रहे हैं हरम की तरफ। और ये साथ में ये कबूतरों को दाना दिया जाता है यहाँ पे सवाब की खातिर, सवाब की नीयत की खातिर। यहाँ पे देखें कितने ये परिंदे बैठे हुए हैं, कबूतर वगैरह जिसको हम कहते हैं, अरबी में इसको कहते हैं हम्माम, सुभान अल्लाह। और सामने ये हरम शरीफ है, मस्जिद नबवी शरीफ, अल्हम्दुलिल्लाह। ये देखें ये जो हुज्जाज कराम आ रहा है, ये यहाँ पे कबूतरों को दाना वगैरह देते हैं। और ये सामने हरम शरीफ की गेट है, गेट नंबर 310। ये गेट के ऊपर लिखा हुआ होता है गेट नंबर 310। ये मस्जिद बिलाल की तरफ जो निकल रहा है गेट, ये तो हम भी इंटर हो रहे हैं। دي مشكلة كبيرة، كثير غلط، دي مشكلة على رجل. ومن حصل نساؤه حصل كرامه، ومن أحسن إلى جاره نزلت البركة في ذلك. ولا يستوي جار عطاء والمؤمن يتفرق في الكرم والجود، ومن بلائه يجري الماء في العود. جار نبوت كالموت جحود. ومن إكرام الجار حسن عشرته وحفظ أمانته وستر عورته ورب زلته وإقامة عقله وفضيلته وحرمته وهمته وإدامة نصيحته وإجابة دعوته ومكافأة صلته وقضاء حاجته وحسن نصرته ومعونته ورعاية خيرته والكف عن أذيته وترك التغرير به وتوجيهه ومخادعته. لا يرهب الجيران غدرتنا، لا يرهب الجيران غدرتنا حتى يوالي ذكرنا القبر. عن ابي هريره رضي الله عنه ان النبي صلى الله عليه وسلم قال: والله لا يؤمن والله
من الجيران فتحببوا إلى جيرانكم وأحسنوا إلى فقيرهم ويتاماهم وأراملهم ومساكينهم فالجيران الأجواد لا يظهر بينهم حكم أولاد الجيران ولا حسنهم. عن عبد الله بن عباس رضي الله عنه أنه سمع النبي صلى الله عليه وسلم يقول: ليس المؤمن الذي يشبع وجاره جائع. أخرجه البخاري في الأدب المفرد. وعن أبي ذر رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: يا أبا ذر إذا ضربت مرقة فأدخل ماءها وتعلم جيرانك. رواه مسلم. إذا خدرنا يوما عن النار أنزلت لنا مقدح منها وللجار مقدح. فتذكروا من جاوركم من الفقراء والمساكين والمشردين واللاجئين. تذكروا من تقعقعت أضرابه وارتجفت أوصاله وشلت أنامله ويبست خناصره من هجمة الشتاء وصف الرياح وشدة الصقيع والجليد والسقيق. ويبدأ بأقربهم بابا منه ثم الأقرب فالأقرب. لحديث عائشة رضي الله عنها أنها قالت: يا رسول الله إن لي جارين فإلى أيهما أهدي؟ قال: إلى أقربهما مني. هذا رواه البخاري. ينال ذاك المعتدي عن جنازته وللجار حظ من ذاك سكين. أيضا وللجوار سلطان في التأكيد لأن الطباع سراقة والنفوس إلى التقليد تواقة. فيتسم الجيران بعضهم أخلاق بعض بالتجاور والتزاور والمؤانسة والمجالسة. وربما اتسم الجار بسمة جاره وتخلق بأخلاقه، ولربما خلق الرجل بصلاح جاره أو فسد بفساده. ولذلك كان النبلاء الألباء يتخيرون حسن الجوار قبل ابتلاء الدار، كما قال أبو سلمان: من مطلق أبناء يعرب كلها تنبي بنيت جارا عليك بدار القوم عبد بن حفتر أرشدا إلا وجارك راشد. وكان لأهل المعرفة باختيار الدار الجار قبل الدار والرفيق قبل الطريق. وقيل عن الجارة قبل أن تشتري دار. وقيل من ساء جاره ساء قراره. وقيل عليكم بحسن الجوار فإن السباع وعتاق الطير في الهواء تحامي على من يجاورها. اطلب لنفسك جيرانا تجاورهم لا تصلح الدار حتى يصلح الجار. ولسعادة الدار حسن الجوار. عن نافع بن عبد الحارث رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: بسعادة المرء المسلم المسكن الواسع والجار الصالح والمركب الهدي. أخرجه أحمد. وأسر البلاد ما حمل الساكن فيها خلائق الجيران. وأعطي أبو الجهم العدوي في داره بالبصرة 100,000 درهم، فقال له: وبكم تشترون مني جوار سعيد بن العاص؟ قالوا: هل رأيت جوارا مشتركا؟ قال: والله لا بعت دارا تجاور رجلا إن عنه سأل عني وحفظني فيه، وإن رآني رحب بي وفضلني، وإن سألته قضى حاجتي وحياني، وإن لم أسأل عنه عطف علي وبداني. والله لو أعطيت فيها إنها ذهبا فاخترته عليه ولا أخذت عليه. إني لا أجد جارا في جواركم طوبى لمن أمسى بذلك جارا. وإذا رأيت النور متجاورا والأبواب متناظرة والقلوب متنافرة والنفوس متدافرة فاعلم أن صفاءها قد ذهب بالتشاح
كمثل الثعلب وخبز. الله يجزاك. يلا يا شيخ اللي واقف بكر. هذه جاذبة جاذبة. والله